عندي شعر بحق الامير. اشعر. سلها وبقت هالروح ما بيها عاقول، وشنها الحياة بغير شفت ابو بكر البغدادي. الله، متى نتغدى مع الرسول؟ يا غدي يا معود، شوف الدنيا العصر، كسبوا شاي. موقفنا صعب يا مولاي. لا تخف يا ابني، لدينا جنود الابطال السواتر. ايها الامير ايها الامير، حصرانا حصة الخنازير. اصمت ويحك. ويحب قلبك. ماذا؟ الخليفة طلعت من جماعة نجيفه. بس ما هذا الكلام؟ لا أتكلم بهذا الكلام لكي لا يسمعك الأعداء فيشمتوا بنا. حضرة الخليفة، حضرة الخليفة، خليفة يا حضرة الخليفة. ماذا بك؟ مجاهدين في حاجة إلى عبوات ناسفة. ماذا يفعل بالعبوات الناسفة ولديكم خليفة مثلي شجاع؟ لك ونا يا جدر الفوح. وقلت لك بشك ساعة خلينا نفلت احنا. ها هسه ارتاحيت من طبونا. لا تخافوا، سوف أكلم الشيشان لكي يمكنكم منهم. لا مجاهدين ولا بعدين، خلينا نلبس البستاوين. اكل عتاد وروح فينا شرك، من الله لا ينطيك من فلك طرك. انتظر انتظر يا جبان، سوف أقاتلهم بهؤلاء الشجعان. يفعلوا بالعبوات الناسفة ولديكم خليفة مثلي شجاع. حبيبي وين يا روحي.